السلام علیکم دوست پیارے، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ فاٹ ہیوے؟ سب خیریت ہے؟ آؤ سئیں، آؤ، آؤ سئیں۔ ہاں جی، خیر ہووے۔ جی کامران، پتہ کائنی یار، پتہ کائنی کیتا۔ کر ݙیواں پتہ؟ کامران کوں سݙے۔ کامران۔ اچھا، ہݨ تیاری تھی ڳئی؟ ہاں سئیں، تیاری تھی ڳئی؟ اچھا، اڄ تاریخ کیا ہے؟ 9 ہے۔ سویلے میرا کم کرائے۔ جی ہاں۔ بھڄ ڳیا کامے کا، کاما۔ بھڄ ڳیا؟ بھڄ ڳیا۔ اصل ڳالھ پتہ کے ہے؟ او جیڑھا نا کل تیں مارا ہے، اتوں چھاپا آ تے۔ تے اوندے جیڑھا نا اوندا ملیر آیا ٻیٹھا ہے نا، عدنان شاہ ایݙے۔ تے او ہیں وجہ توں انہاں نال کلھے ول ہیں وجہ توں بھئی استاد میݙا آ ڳئے، میں ڳیا پیا، اوندا اڄ ارادہ کائنی ونڄݨ دا۔ میکوں لڳدا بھئی آہدے ہک استاد کوں اٹھائے چا چھٹی منت نال۔ کیوں میݙا ملیر اے ویندے پئے نا اڄ شام کوں۔ تے ہیں واسطے۔ ٻیا عدنان، ہݨ تیاری، ہݨ اپݨی تیاری تھئی کھڑی ہے شہر دی۔ انشاءاللہ۔ تے ہݨ شہر ویندے پئے تے ایہو حسن شاہ موٹر سائیکل صاف کریندا ٻیٹھا نا، چلو اوݙے۔ تیں کوں آ میں، اوکوں کیوں آہدا ہے؟ اساں کھڑے ہیں ٻاہروں چپے۔ اساں ٻاہروں انتظار ہی کھڑے ہیں بھئی جیڑھا نا موٹر سائیکل صاف کر گھدے نے، اساں وینے عدنان تے میں تیاری کیتی کھڑے ہاسے خیرپور دی، جلدی کر۔ گھنٹہ تھی ڳئے تیکوں آکھے سے بھئی موٹر سائیکل کوں ݙوہیں ڄݨے ولڑے پئے وے۔ جلدی صاف کرو، جتھوں کروں میل نہ لاوے نا، اتھے ذرا تھک لا تے ول صاف کریندے آوے۔ پاݨی نہ لوائے۔ ہاں، جلدی کرو۔ عدنان، اے میرے واسطے کراچی چوں تحفہ یار، ایہو لائے؟ جی ہاں، جی ہاں۔ ہیں؟ سردی آئی نا، میں کہ پنجاب وچ سردی ہوسی، کوئی تحفہ لائی ونڄو۔ اچھا، یعنی کہ اے تحفہ، یعنی کہ اے تاں ٹھیک ہے یار، اے لاٹو کی ہے اتے بھوندا؟ لاٹو کٹ چھڑا ہے قینچی نال۔ اے میرا بھݨیجا میرے واسطے تحفہ گھن آئے، کیا ہی بات ہے یار۔ کیا نہیں آئے خیرپوروں؟ بولو باؤ۔ میں یار سردی ڈھیر ہے یار۔ ٻہہ ڳئے؟ ہݨ چلو۔ اے تاں یار میلہ لڳا کھڑا ہے کو۔ کیا ݙٹھئی؟ ہیں؟ واقعی ݙٹھئی میلہ؟ اچھا، تیکوں ول میلہ ݙکھاواں میں۔ ہیں؟ وے ڈھولݨا، اے میلہ تیکوں ݙکھاواں۔ کیڑھے ویلے آ پڄے؟ اچھا۔ کیوں، کوئی مر ڳئے کو آ؟ ہاں۔ اچھا، آکھے 100 روپیہ؟ اچھا۔ چلو، 100 کیتے سی، مسئلہ تو کوئی کائنی۔ ہائے، اے میلہ لڳا کھڑے بھئی؟ کیا نہیں لڳا کھڑا؟ ہیں؟ اچھا۔ ول میں آہداں، تیں کوئی تھائیں میلے تے ٻلہائی نہ ونڄاں؟ کوئی نہ۔ ہیں؟ توں میلہ ݙیکھ گھنے نا۔ کوئی نہ۔ ہیں؟ او یار، ݙیکھ لے یار۔ اڳوں جلیبیاں ہی بݨیاں پئین، جلیبیاں کھویسیں کوئی نہ؟ ہیں؟ پیسے ہن؟ میرے کول ہے۔ 400 روپے کلو۔ کتنے بھیجے نے؟ تیری ویڈیو بݨیندا پیا نا، میلہ جو لڳا کھڑا ہے۔ ہیں؟ 400 روپے کلو، 1 کلو تے رہو چا۔ اے ہݨ بݨائی ہے وے؟ اچھا، چلو ٹھیک ہے۔